ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي غوثپور مان خبر ڏيندا هلون ته شهر جي ملڪ موچي پاڙي ۾ ملڪ برادري آل سنڌ اتحاد پاران غوثپور جي سينيئر صحافي شعبان علي ملڪ جي رهائشگاهه تي ڪٺ گهرايو ويو مرڪزي ورڪنگ ڪميٽي ضلعي صدر استاد Abdulnabi Malik member workers committee working committee Mumtaz Sindhi senior نائب صدر استاد غلام رباني ملڪ ۽ ٻين جي اڳواڻي ۾ آل سنڌ ملڪ اتحاد پاران ڪٺ گهرائي ملڪ برادري پاران ملڪ برادري جي تنظيم گڏجاڻي ڪري ملڪ برادري تنظيم سازي ميمبرشپ ٿي جنهن ۾ Sahib Khan Malik information secretary Muhammad Ali Malik record secretary Shahjahan Malik finance secretary جي نگراني ۾ ٿي گذري جنهن ۾ آل سنڌ ملڪ برادري جي صدر استاد عبدالنبي ملڪ ميڊيا سان ڳالهائيندي چيو ته ملڪ برادري سان ٿيندڙ ڏاڍ هرگز برداشت ڪونه ڪنداسين ملڪ اتحاد هر وقت ڪشمور ضلعي جي عوام لاء پاڻ پتوڙيو آهي ملڪ برادري جا وارث نڌڻڪي قوم ڪونه آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.